Bien. Alors, dans la classe programme, donc tu as fait ta chaîne de connexion. Bien sûr, alors la chaîne de connexion, elle va s'adapter selon chaque poste. On a l'objet commande, très bien. Donc, je vais la déclarer, tout stylé, la connexion. Alors, tu as fait deux méthodes, execute non query, c'est métier 1, deuxième. Donc, j'ouvre la connexion, tu donnes la requête et tu fermes, deuxième. Pour header, tu ouvres la connexion, commande. Vous m'excusez une petite minute. Allô? Alors, très bien. Donc, tu as fait ici le retour DataSaver. Très bien. Donc, non. If dr read dr.load. Alors là, je ne suis pas d'accord avec toi. Comment faire? Là, tu veux vérifier, Zema, est-ce qu'il contient des lignes, c'est ça? حيت ملي كنديرو هاد التغريد انا قبيله جيت درتها حيت درتها في هذيك ريشيرشي حيت كنت عرفت بلي لو داتا ريدر ديالي فيه اون سول لين. Vous avez compris لان لا روكيت اللي كانت عندي فيها وير كود ديك انا نرجع لكم تشوفوا. الوغ اون ايتي لا هاد لا سوليوشن اللي درتها باسكو انا جيتي سور كو le DR ديالي contient une seule ligne. علاش؟ حيت كنقول ليه where num c'est égal. Vous voyez? وإلا عقلتو في لو تي بي ديال لا ديرنيير فوا كنا درنا اون بوكل while dr.read. سكو سي دونك هنايا هادي ما خصهاش تكون. Tout simplement, moi, ce que je vais faire, je vais prendre le DR et je vais le charger dans mon data table. Quand le DR خاوي غادي نلقى الداتا تيبل ديالي خاويه. Donc pour savoir est-ce qu'il y a un résultat ou pas, au lieu de travailler avec le data reader, je vais travailler avec le data table.
دونك مكاينلاش ندير داك لو تشيك فهمتيني دابا هادشي حيدنا هذيك حيت كاينه اصلا في الكلاس بروغرام حيدنا هذيك اللود هذيك اللي كندير حيدتها حيت اصلا في بلاس بروغرام ما يعرفش الفرق ايه زعما سا نا با دو سونس زعما صافي بلاش بغيتي تقول لي الا قرا لو بروميي عاد يدخل سينو الداتا تايب ديالك تبقى خاويه زعما هادي كيزايده انا قلت لك لو تشيك اون بو لو فيغ ابخي حيت هذاك لو تشيك هنا ما يفيدك في والو صافي tu as compris زعما tu profites pas de cette information انت عرفتي خاوي اسكو tu affiches un message à l'utilisateur ما كندير والو هنا اللي مهم عندنا هو كنقرا لانفورماسيون من الباز دوني وكنرجعها للسيرفر دابليكاسيون في ان داتا تايبل وديك الساعه تمشي يقرا الداتا تايبل يشوف واش عامر ولا خاوي الا لقى خاوي يعرف لي لا روكيت راه خاوي داكوغ سي بيان سي تري بيان الوغ غنشوفوا لو فورمولير الوغ لو فورمولير شنو درتي فيه الوغ نشوفوا لو كود alors درتي كود هذاك très bien donc هنا c'est plus propre comme vous voyez tu as appelé la méthode execute ton query tu lui as passé la requête et tu as construit ta requête insert into fournisseur values 0 1 2 excellent pour modifier tu as préparé ta requête ou عيدتي la même méthode vous voyez هنا كنحسب بلي عندي la même méthode والكود صغار par rapport à la première solution supprimer la même chose alors هنا rechercher, on prépare notre requête. Où tu vas créer un data table pour récupérer l'information execute leader, excellent. Et cette fois-ci, tu lis à partir du data table. Et non, il a précisé que il n'existe pas. Qu'est-ce que tu pouvais faire? Et non, tu devais exploiter. Et non, dire if dt.rows, c'est dit rows. .count égale à 0, ou différent de 0, on va faire ça. Ok? Il y a dit que la condition de if dr read. Else, je vais afficher message box. Et on va faire, je vais rouler. Donc, excellent, c'est très très bien, tu as bien compris. Les autres, est-ce que vous avez des questions? Donc, là, je vais le code هذا. شوفوا معايا داك الكود اللي كنا دايرين في الاول نعم فاك باقي ما متاكدش انا في ريشيرش حيت باقي ما اكزيكيتيتاش بس ليكزيكوتي راه باين خدام زعما سوف الا كانت هذيك اون ايرور غتكون عندك اون ايرور في ايرور دو سانتاكس داكوغ لا في الريشيرش دونك الا بغينا نجربو انا جو في موديفي كوا شنو خصني ندير جو دو موديفي ما chaîne de connexion ياك vous êtes d'accord avec moi غادي نهز ما chaîne de connexion ونحطها عندك في البروجي ديالك اوكي حتى السميه دير لي طاب واقيلا حتى voilà et je vais vérifier aussi le nom des tables alors non هادي عندك fournisseur alors شوف انا عندي normalement alors presque نحل قبيله في الفيشي j'étais en train de chercher fournisseur نشوف غير لي كولون واش هما هادوك alors عندي num f non f ville بحال هنا num f non f ville voilà ou num f donc vous voyez c'est la même chose alors je vais exécuter et on va essayer d'ajouter un fournisseur alors pour vérifier je chauffe chez fournisseur 7 alors je choisis un code qui n'existe pas donc non F8 Casa ajouter réussi alors نشوف هنا واش تزاد عندي exécuter 8 et 8 Casa voilà très bien alors je supprime 7
Là, je modifie. Modifier. OK. Modification réussie. J'exécute. Ouais. Fournisseur 8. D'abord, je vais supprimer 7. Supprimer. Suppression réussie. J'exécute encore. 7 مش بحال. قالت لي la recherche. نديرو 8. Rechercher. Hop. Alors là. Oculine à la position 1. Et non, mشيتي Rose. C'est le calme. Je n'ai pas bien vu avec toi. Le code. Alors, dt.rose 0, il faut faire attention. Je ne me dis pas rose 1. Rose 1, c'est-à-dire c'est la deuxième ligne. Alors que dt, je n'ai pas fait attention. Alors, on a dire ligne وتزيد حداها colonne. Voilà. Donc, il y a la syntaxe ligne. Zéro. 1. 0. Donc, je tiens une erreur qui a été glissée. On va peut-être les chemin. Qui est l'exécution, le test moyen. Alors, je vais faire la recherche. Alors, j'étais en train de chercher 8. 8 à là, 7 مكان شغل سوي اللي مسحناه. 7. Le code n'existe pas. Très bien. On dit 5. Voilà. OK? Vraiment. Bravo. Donc, très bien. Donc, دابا شنو غادي يبقى لينا نشوفو؟ قلنا هاد الفورمulaire هذا غادي نزيدو عليه les boutons de navigation. Je les Donc, quand on vous demande d'ajouter les boutons de navigation, et les boutons de navigation, كنا خدمناهم داك العام على ما إلا عقلتو. كنا زدنا ديكلارينا واحد لا variable globale position comme ça كنزيد واحد كنقص واحد. Alors là, normalement, vous devez maîtriser ça en première année. Donc là, on va exploiter le framework. Je vais exploiter le framework. Il y a l'objet, la classe qui va faire le travail pour nous. Donc avec la position, c'est pas à nous de la déclarer. On va travailler avec ce qu'on appelle un binding source. Alors, هنا غتبعوا معايا شنو هو le binding source عندكم في le cours. Alors, binding source, voilà. C'est quoi un binding source? Le binding source, c'est un contrôle qui permet de faire du data binding. Le data binding, c'est de permettre de lier un contrôle avec un ou plusieurs sources de données. Alors là, خصني نعرف شنو هي contrôle وشنو هي source de données. Alors غادي ندير لكم un petit schéma هنايا. Je pense مثلا. Alors, les contrôles هما اللي تيكونوا عندي في الفورمulaire. واخا هذا الفورمulaire ديالي. Les contrôles هما les text box. شي كبير شي صغير ماشي مشكل. ياك. Donc هنا شنو عندي؟ عندي هنا le formulaire qui contient quoi? Qui contient les contrôles d'affichage. Oui ou non? Oui. تبين. Oui, oui. مزيان. وهنا عندي la source de données. La source de données où sont stockées mes données. Alors, les sources de données اللي كانوا عندنا شنو هما؟ La source de données. Il y a l'asl de la source de données, c'est la base de données, ياك.
وحنا بلا دوت نت تعلمنا نجيو من لا باز دو دوني ونحط الداتا ديالي فين نحطها في ان داتا تيبل ياك Oui. Oui. donc si on veut bien schématiser ça نقولوا la source de données ندي في une base de données وحنا من هذيك لا باز دو دوني فين مشينا حطيناها هنا avec la do.net avec la do.net مي كنقول ado.net هما ديك لا كلاس كونيكسيون لا كلاس كوموند لا كلاس داتا ريدر وفين حطينا هادشي كله حطيناه في ان داتا تيبل مي كنقول داتا تيبل صافي كنولي في ان اوبجي فريم ورك دوت نت صافي جو سوي ديتاشي de la base de données serveur base de données دابا شنو خصني ندير الداتا البايندين سورس فين كيجي الوسط هنا فين جاي عندي البايندين سورس هذا هو البايندين سورس نديروه هنا هاد ليطوال هادي on va imaginer que هاد ليطوال هي le binding source donc le binding source qu'est-ce qu'il fait il me fait كيقرا من الداتا كيافيشي في لي كونترول دونك هذا سي ان اوبجي ديال فريم ورك اللي كنوريه لا سورس دو دوني كنقول ليه شوف انت غادي تمشي ليا من هاد الداتا تيبل ولا كولون اللي عندي في لا تابل كود غتافيشي ليا في هاد الكونترول هذا ولو نون اللي عندي في هاد لا تابل غتافيشي ليا في هاد الكونترول هذا ولا فيل اللي عندي في هاد لا تابل غتافيشي ليا في هاد الكونترول هذا فهمتوا واش كنديرو binding source il a besoin de savoir deux choses il a besoin de savoir la source de données ou il a besoin de savoir où afficher la source de données où est-ce qu'il doit les afficher c'est-à-dire les contrôles donc il me fait le lien entre data et les contrôles d'affichage il y a de la phrase data binding permet de lier un contrôle avec une ou plusieurs sources de données lier un contrôle c'est un contrôle en fait ce sont des text box وهذا text box code وهذا text box ville فهمتوا donc le binding source va permettre de lier un contrôle avec une source de données اللي هي data table الداتا تيبل منين عمرناها من الباز دوني à travers les objets ado.net دابا حنا راه وصلتوا لهنا الداتا تيبل puisque vous savez maintenant faire une telle méthode comme ça هنا هي une méthode اللي كتاخذ une requête وكترجع لي data table استعملتوها في la recherche هانتوما شنو من la recherche lorsque vous avez fait هاد la ligne شنو درنا عمرنا الداتا تيبل من une requête qu'on a construit et qu'on a exécuté sur le serveur base de données دابا شنو درنا حنا من الداتا تيبل on a affiché في لي كونترول لاحظتوا من الداتا تيبل لي كونترول كنا في هاد لوبتيك لا ميثود ريشيرشي درتو بحال هكا من الداتا تيبل و افيشيتو في الكونترول نيشان دابا ما غنافيشيوش ديريكتومون من الداتا تيبل لي كونترول غادي ندوزو واحد لوبجي انترميديير اللي هو البايندين سورس اللي غنشوفو غيسهل لينا بزاف الخدمه دونك on va déclarer un binding source on doit lui montrer بدا 1 les données ديالو و 2 غادي نوريوه chaque colonne في هاد لا طابل فين غادي افيشيها صافي donc c'est deux étapes بانوا لكم هاد لي deux étapes Oui. Voilà, donc là, il y a la première étape. Donc, bien sûr, je vais déclarer le binding source. Je l'instancie. Je trouve. هذا ومن بعد شنو خصني نوريه الداتا تيبل ديالو هي هادي binding source point data source égale dt donc وريتو لا طابل اللي غادي يقرا منها لي دوني ومن بعد je vais lier les contrôles avec le binding source هي هاد دو غنقول ليه شتي هادوك لي دوني ها فين غادي تافيشيهم regarde كندير text box code point data binding c'est-à-dire je vais relier le contrôle text box code je vais le relier
avec les points data binding point add new binding text binding source code B. انا صح لكم l'écriture شنو هي. كندير واحد البايندين entre text box وهاد التكست. عرفتي شنو هي التكست؟ سي لا بروبريتي ديال text box. c'est-à-dire حنا نرجعكم لهنا ولا شي هنا. شوف اش كنت كنكتب text box code بوين text. شتو هادي هاد لا بروبريتي راه هي هادي فريمون غادي نبدا نوريه شنو هي لا بروبريتي اللي غادي يلعب بها. فهمتوا؟ وي. دونك كنقول ليه شوف غادي تمشي لهاد تكست بوكس لا بروبريتي تكست ديالو tu vas la relier avec le binding source. le binding source راه فيه data table وكنوريه لا كولون. هاد لا كولون فين كاين هاد كود بي راه كاين وسط هاد ديتي. فهمتوا؟ هاد الثاني ديال الباز دوني. دابا راه هاد data table جبناها من الباز دوني عمرناها. Alors, on va faire l'exemple ensemble et vous allez voir que c'est simple. خصنا نفهموها. alors شوفوا معايا دابا حنا هاد البايندين سورس بعدا باش نحطكم عاوتاني في باش تفهموا لو بوزوان ديالي شنو هو. انا عرفتي شنو بغيت ندير. نديرو افيشاج بواطه اوتي. ها هي. alors انا لو بوزوان ديالي شنو هو. بغيت ندير واحد لي بوطون premier dernier etc. غادي ندير هنا شنو هذا لو بوطون نسميه premier ياك هنا نديرو غير premier و dernier ونسميه هنايا dernier. وبغيت فاش نبرك على premier شنو يطرى ليا. لو premier fournisseur يتافيشي ليا هنا وفاش ندير dernier لو dernier fournisseur يتافيشي ليا هنايا. دونك je peux faire ça moi-même حيت لي دوني فين كاينين. غادي نمشي نجيبهم في واحد داتا تيبل. انا غادي نجي في اللود وغادي ندير واحد string requête égal select all from fournisseur. داكوغ غادي نقرا لي فورنيسور كلهم وغادي ندير واحد داتا تيبل dt وغندير dt égal programme point execute reader وغنعطيها لا روكيت ديالي. تا روكيت درت لها روكيت. دابا شنو درت انا في هاد لي 3 لين. جبت لا ليست دي فورنيسور من الباز دوني وحطيتها في ان داتا تيبل عندي. مزيان. وي. ولكن خصني فوق ما نكليكي على بروميي نافيشي لو بروميي فاش ندير ديرني نافيشي ديرني. هذاك بروميي و ديرني فين مخبيين هنا. خصني نبقى نقراهم بلي زانديس. بروميير هو انديس 0 لو ديرني هو انديس تاي موان 1 هادو ساهلين. ولكن بريسيدون سويفون خصني ندير واحد لا بوزيسيون نبقى نلعب بها. ما عرفتش واش عقلتوا على هادشي في بروميير راني كنت درت. دابا انا فعلا نصدع راسي باش نديكلاري البوزيسيون نبقى نانكريمونطيها ونديكريمونطيها ونحضي واش انا في الاول ومن حيت الا بقيت كنقولها نقصي واحد الا كنت وصلت لزيرو ما خصنيش نقص واحد. ولا بقيت كنقولها في سويفون زيدي واحد الا وصلت للاخر نعرف راسي وصلت للاخر. زعما جي بوكو دو فيريفيكاسيون افير. هو في الفريمورك كيقول لك حنا عطيناك واحد لوبجي اللي سميتو بايندين سورس. هو غادي يدير لك هاد الخدمه راسو. هو اللي غادي يبقى يجيري لك لا بوزيسيون. هو اللي غادي يعرف يقرا من الداتا تيب. فاش تقول ليه سير لو بروميي هو غيمشي للبروميي نيشان. فاش تقول ليه سويفون هو غيمشي لو سويفون. هو اللي غادي يجيري داكشي اون انترن. هذا هو لافونتاج دو فريمورك. دونك غنجي لهنا وغنديكلاري واحد بابليك بايندين سورس بايندين
égale à new binding. هي هذه اللي عندنا في الكور، هي هذه شفتو. وي. وهاد البايندين سورس شنو خصني نوريه؟ قلنا خصني نوريه لا سورس دو دوني ديالو باش هو يدير لي ديك بروميير ديرنيير. خصني نوريه لا سورس دو دوني. انا هادشي درتو في اللود، قلت فاش نشارجي غنبين ليه لا سورس دو دوني. الوغ كيسكو جو في فير؟ غادي نقول ليه bs.data source ديالك هي شنو؟ هي دي تي. وريتو منين غادي يقرا. وهاد دي تي شنو هما لي كولون اللي فيها؟ حنا عارفين فيها نوم اف نو اف فيل. متفقين معايا؟ واش متبعين؟ وي وي Et contient les colonnes Smithmon, num F, non F et ville. دابا البايندين سورس اللي وريتكم، يلا ورينا من غادي يقرا. ومن بعد شنو خصني نوريه شاك كولون فين غادي يحطها، فين هو لو كونترول اللي غيحطها فيها. هاد جوج غنقول لها واش تي غتمشي للتكست بوكس كود وغتحط فيه ديك لا كولون اللي كاين سميتها كود في الداتا تايب. فهمتوا؟ وي. وي دابا وريناه ورينا مين غادي يقرا، ودابا غنوريوه لي كونترول. Alors je vais faire pour relier les contrôles, comment on fait? On fait textbox code point. Alors on va نتاكد من الكود ديالي باش ما نديرش دي بيتيز. alors كنديرو point data binding point add point data bindings point add وكندير new ياك new binding. alors في ديك new binding قلت لكم هاد التكست شنو هي؟ texte c'est la propriété ديال textbox code. هاهي شنو هي property name. كنقول ليه راه textbox code point text شنو غتحط فيه؟ غادي تمشي لانفورماسيون غتجيبها من هاد البي اس هذا وكيل كولون سي نوم اف. شو لي زانفورماسيون منين جبتهم؟ فهمتوا هاد نوم اف منين جبتها حيت هي لا كولون اللي عندي في هاد الداتا تيبل هذا. وهاد التكست شنو هي؟ سي لا بروبريتي ديال هادي، حيت كندير في الاخر textbox code point text. ou je vais faire pareil pour le reste. Textbox non point data binding, c'est-à-dire que je vais le relier avec une source de données new binding pour نقول la propriété ديال qui est texte binding source. وهادنا شنو غيقولوا لي شنو غنكتب هنا؟ نو non f. très bien. Finalement textbox ville point data binding point add new binding de textbox bs. وهنا شنو غنكتب؟ فيل. دابا شنو درنا في هادشي كامل؟ يلا صوبنا البايندين سورس، عطيناه لي زيليمون منين يقرا وفين يقرا. هادو لي زونطري البايندين سورس دابا عمرناه وريناه. دابا عاد اون فا بروفيتي. فهمتوا؟ دابا عاد اون فا بروفيتي دو بايندين سورس. دابا حنا اللي خدمنا بايندين سورس باقي ما خدمش هو. متفقين معايا؟ بحال شي بروغرام كتعطي لي زونطري وكتسنى لي سورتي. فهمتوا؟ وي. دابا هادو شنو درنا ليه؟ عطينا لي زونطري وريناه ها لا سورس ديالك حنا اللي جبناها وحنا اللي ورينا لي كونترول. دابا عاد حنا غنرتاحوا. دابا شوفوا فاش غادي نرتاح. فاش غادي نجي ندير بروميير غنقول ليه بايندين سورس بوين موف فيرست. صافي ساليت. فاش غنقول ليه موف فيرست بايندين سورس ديالو غيخدم. شنو غيدير؟ غادي يمشي يموفي فيرست فين؟ غيمشي يقرا اول لين عنده فين؟ داتا تيبل. الداتا تايبل اللي ديجا عامره. وغادي يحط دوك لي زانفورماسيون فين؟ في هاد لي كونترول اللي ديجا وريناه. كنقول ليه ديك الكولون فين تحطها وهاد لو نو فين تحطو وهذا فين تحط. Vous avez compris؟ وي. هذا بوطون دو بريسيدون غادي نسميه بريسيدون.
précédent وهذا suivant. Voilà. Alors, précédent, bs.move. Suivant, c'est bs.move. Next. Au dernier, c'est bs.move. Last. Exécuter, vous allez voir. C'est très pratique. Et on met le logo, afficher le logo, on les suivant, dernier, premier, précédent, mais qu'il y a erreur, ça fait d'accord précédent, suivant, je vais vous dire le premier, c'est le dernier, dès les suivants, vous me gardez erreur. فهمتوا اللي خدم داك العام تي بي دونك première année وريناكم كيفاش تكتبوا الكود راسكم. C'est des techniques de programmation. En deuxième année, c'est une suite, on va pas refaire le même programme. En deuxième année, كندخلوا شويه الفريمورك هنا كنبداو كتكبروا شويه لا ماتوريتي دو ديفلوبور. انت كتعلم دير شي حاجه دابا اجي تشوف الفريمورك. C'est quoi l'utilité du framework? C'est d'éviter un code répétitif. ولكن خصك تكون عارف de quoi il s'agit. Est-ce que c'est فهمتوني؟ وي معناتها دابا الا ما كانش البايندين سورس غتعرفوا تصوبوا نورمالمون بروميير بريسيدون سويفون. خصكم تعرفوا تصوبوا سون بايندين سورس. داك سي ان كور دو بروميير اني. فهمتوا؟ دابا فاش كتطلع في ماتوريتي كتقول لك انا كنخدم فريم ورك. شنو معناتها كنخدم فريم ورك؟ كنخدم بدي زوبجي اللي كيما فاسيليت لو طرافاي. فات ما نديرهم انا كنلقاهم واجدين. مي نورمالمون جو دوا اتر ان ميجور دو لو فير سون لو فريم ورك. ما خصش يكون الفريم ورك احسن مني. فهمتوا؟ فوالا. دونك هنا خدمنا بلو فريم ورك. خدمنا بلو فريم ورك في لا نافيغاسيون. C'est compris maintenant? Oui. On a exploité l'objet binding source. Donc, binding source, pour l'initialiser, on doit lui montrer la source de données, d'où lire et où afficher. Donc, on la relie avec les contrôles. Ensuite, c'est les entrées. On l'exploite en appelant les méthodes move first, move last. Il n'y a pas que ça. Vous pouvez voir, donc je vais juste arrêter l'exécution. Une fois que vous allez faire BS point, vous allez voir هي position. شوف position ورا إلا déclare. هذيك position اللي كنا déclarينا variable global هي راه عنده. و encore il y a remove at, remove current, remove filter. Il est très très fort. Les autres méthodes غادي نشوفوهم فاش غادي ندخلوا le mode déconnecté. alors هنا كاين واحد المشكل صغير ما عرفتش واش غادي ديتيكتيوه ليا ولا لا. شوفوا معايا هنا. alors dernier premier. دابا شوفوا واش غادي ندير 10. غنسميه هذا fournisseur 10 رابع ajouté. دابا فاش غادي ندير premier suivant dernier بقى باين صافي مزيان. ولكن لو dernier نزيد في 10. alors إلا درنا هنا دابا 11 fournisseur 11 ajouté. فين هو 10 شفتو؟ فهمتو؟ كي اجوتي في بلاصه داك دابا غنجي لويت غادي نمسحو. غندير بروميي غندير ديرني باقي عندي 8. الوغ الا مشينا لا باز دوني شكون اللي يقول لي فين كاين المشكل؟ مشينا لا باز دوني ما غنلقاش 8 حيت كتكون ولكن هنا باقي عندي 8 كتكون مخزنه فيه ديك لا داتا اللي قبل. نعم كيكون هو خدا الداتا كيكون مخزنها يعني الا تحولات تما ما يمكنش يعاود ياخذها كتبقى عنده غير هذيك اللي خداها في الاول. Voilà, très très bien, tu as bien compris. Donc en fait, on est un peu dans un mode déconnecté. Vous voyez, on
En mix فاش دخلنا البايندين سورس دخلنا شويه قلنا كنطلعوا على لو ديكونيكتي. ما عرفتش واش كلكم فهمتوا هذه القضيه ولا لا. فاش كندير اجوتي انا كناجوتي فين في لا باز دوني والبايندين سورس ديالي شنو هي لا داتا ديالو. شنو هي الداتا ديال البايندين سورس ديالي؟ هي الداتا هي داتا الداتا تيب. تيب. دونك شنو خصني ندير نورمالمون؟ الا بغيت داكشي يبقى عندي كويرون سافا ايتر داكشي لو ديال تي بي الداتا كو فوزالي فيه. تيبل نرجع عاوتاني للباز دوني. فوالا يعني هاد البايندين سورس بوين. الوغ où est-ce qu'on a initialisé le binding source هنايا. الوغ هاد الكود هذا بالضبط غادي يخصني نبقى نعيط ليه à chaque fois درت une insertion une modification ou une suppression. فهمتوا؟ حيت لا سورس دو دوني ديالي كتبدل خصني حتى هاد الداتا تايب اللي عندي هنا حتى هو يبقى اكtualisé. فهمتوا؟ يعني فاش نزيد في الباز دوني خص حتى هذا نزيد فيه ومين غادي نزيد فيه جو سي اوبليجي نمشي نجيبها حتى من الباز دوني. باش نمسح من الباز دوني حتى الداتا تايب خصني نمسح منه. حنا ما غنمسحوش من الداتا تايب ولكن غادي ناكtualiséوه à chaque fois. Donc ce que vous allez faire, vous allez faire une méthode اللي سميتها actualiser. d'accord وغادي تحطوا فيها هاد لو كود هذا فين مابقاش سيليكسيوني هاد لو كود هذا et vous allez l'appeler في اللود. Vous allez l'appeler après l'insertion, après la suppression, après la modification, tout simplement. Est-ce que vous suivez? Oui. Bien. Oui. C'est clair? Oui. Les autres? Donc voilà. Donc هذا هو le TP اللي غادي تديروا دابا. نشوف شنو باقي عندكم من بعد. Donc هنا mise à jour. Alors après غادي ندوزو نخدمو une clé étrangère. وهنا واحد الحاجة أخرى عاوتاني. Pour faire une bonne application, alors je démarre. Si je fais ajouter, qu'est-ce qui est là? Mais là j'ai une erreur. علاش؟ dites-moi علاش. تما قايلين بان كلي بريمير ديجا كاينه. Voilà, donc هنا عندي une erreur. Il y a le risque d'erreur. Donc normalement il faut. Qu'est-ce que vous proposez comme solution? Normalement le code هذا. خاصو يكون في ان ديفلوبمون دو بروجي كنهضروا في مود بروجي ماشي مود امتحان. Il faut toujours faire la gestion des exceptions, le try catch. سيروا راجعوا هادشي شويه الى قلتو لي. الوغ هنا كاينه واحد اكستريماج كاينه اونطوري دو try. فوالا شفتوا هادي كتسيليكسيوني وكتقول لي entouré de try catch. C'est-à-dire là si jamais il y a eu une erreur ما كنبلونطيش l'application. نقول لي message box point show show. alors on a exception EX un message. alors ما عرفتش واش عاقلين شويه هاد لا gestion des exceptions حتى هي ولا لا. هنا je suis en train de catcher une exception de la classe exception, c'est la classe mère de toutes les exceptions. Ou كاينه واحد la propriété message que je vais exploiter. alors maintenant on va dire ajouter.
ما غيبلونطيش. Impossible d'insérer une clé en double. Ok? Donc, كنبقى دايما في l'application ديالي parce que je gère les exceptions. C'est bon? Alors, باش ما نوضركمش. Donc, qu'est-ce que je vous ai demandé de faire? Vous allez refaire le traitement du binding source. ياك؟ Comment je vais travailler avec le binding source en actualisant le data table après chaque opération, après chaque ajout, après chaque modification, après chaque suppression. C'est un code que je vais répéter plusieurs fois. Donc, je vais faire la méthode qui va actualiser. Je vais faire les 3 lignes de code. On a été le chargement, on a été après l'ajout, après la modification, après la suppression. On dit que c'est le data table actualisé. حيت ما عرفتش بانت لكم حيت ملي ما كنأكtualiزيش انا فاش كندير اجوتي في لا باز دوني ولكن لو داتا تيبل ديالي هذا ما كيتزاد ليا فيه والو دونك فاش كندير بروميير ديرنيير سويفون بريسيدون كيولي داكشي مخربق وإلا مسحت عاوتاني كنفتح من الباز دوني وكاين داتا تيبل ديالي باقي عاقل على داكشي القديم فوايي وهاد le binding source, c'est une introduction, quand je vous ai dit, du déconnecté. C'est une manière de travailler en déconnecté. Parce que je peux dire premier, dernier, ou j'ai dit premier, qui me نقراها من base de données ou كنقراها من un objet local. Premier, فاش كنقول لي move first ولا move next ما كنمشيش للباز دوني ونشوف فين هو الفيرست في الباز دوني. هو البايندينغ سورس راه كيمشي كيقرا غير من داتا تيبل، سي ان اوبجي لوكال. وغادي نشوفوا من بعد باللي الداتا سيت راه شنو وصلنا دي داتا تيبل. هذا هو لو déconnecté si vous voulez. Alors je vous laisse refaire le TP بشويه عليكم. d'accord. donc عندكم هذا l'exercice هذا وغادي تزيدوا دابا عندنا الانترفاس كليون، انترفاس فورنيسور، وغادي تزيدوا انترفاس ارتيكل. والارتيكل اللي غادي يكون مبدل فيه c'est que l'article عندنا فيه le fournisseur. alors انا je vais vous montrer. انا غادي ندير select all. ما كاينش واقيلا مدام ارتيكل. لا عندنا بالك ما عندناش. كاين برودوي. non produit pardon. article produit c'est un synonyme. produit بغيت نقول. ok. alors lorsque le produit, alors regardez, je vais mettre le produit. Elle dit le fournisseur ou le fournisseur شنو c'est une clé étrangère. صافين. alors la clé étrangère فاش غادي نديرو ليها هنايا غادي نديروها comme un combo box. غادي ندير واحد combo box هنايا بحال دابا غادي نزيد واحد combo box هنا ياك. وهاد الكومبو بوكس في لو شارجمون في اللود هنا غادي تعمر ليا بلي نون دي فورنيسور ولا ديروا نتوما غير لي نيميرو باش تجينا ساهل. غتعمروها بلي numéros des fournisseurs. Comme ça, lorsque je vais faire ajouter, je suis obligée de sélectionner un numéro qui existe déjà. ما تخليليش لا ما هو يكتب لي اي fournisseur بغا. فهمتوا comment on gère la contrainte de clé étrangère؟ كنعمر ليه كنعطيكم حنا شفنا كيفاش كنعمروا كومبو بوكس ديجا راكم شفتوها. Donc vous allez sélectionner un fournisseur من la combo box وديروا ajouter. ou la contrainte ديال la clé étrangère كنكون زولتها لي. voilà. donc هذا غادي تموديفيو في ديك لا بوتيت بارتي اللي قلت لكم وغادي تكريو le formulaire produit ياك وغادي ديروا فيه هو la même chose. ajouter, modifier, supprimer, bouton de navigation recherché avec le combo box. C'est clair? Oui, madame. Oui. Oui, madame. في سؤال؟ Non. Non. تبعتوا شويه ولا والو؟ Oui, madame. جوج ولا ثلاثه اللي كيهضروا معايا. عندك هدى لا متبعين مدام، متبعين معك. نعم متبعين معك مدام.
C'est peine. Eh oui, j'espère bien. Oui, oui, madame. Vous enregistrez. Je voulais arrêter l'enregistrement.